الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بالباطل إلا أن تكون تجارة عن تراض منكم ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما ومن يفعل ذلك عدوانا وظلما فسوف نصليه نارا وكان ذلك على الله يسيرا وقال تبارك وتعالى في مقام آخر فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون قال النبي صلى الله تعالى عليه وسلم اعطوا الأجر الأجير قبل أن يجف عرقه أو كما قال صلى الله تعالى عليه وسلم صدق الله وصدق رسوله النبي الأمي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قرآن مجید فرقان حمید کی چند آیات مقدسہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ایک حدیث طیبہ کی خطبے کے اندر تلاوت کی ہے۔ اللہ رب العزت سے دعا ہے کہ اللہ رب العزت ان آیات اور احادیث کی صحیح تشریح کرنے کی توفیق عطا فرمائے۔ اللہ تبارک و تعالی حق اور سچ بولنے کی، سننے کی، سمجھنے کی اور اس پر عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ عزیزان محترم، رمضان المبارک کے بعد یہ شوال کا پہلا جمعہ ہے۔ رمضان المبارک اپنی آب و تاب کے ساتھ گزر گیا، اس کے ساتھ ساتھ رمضان المبارک کے روزے، تراویحاں، قرآن پاک کی تلاوتیں، ذکر، اذکار، صدقات، خیرات جتنی رمضان المبارک کے اندر کیا کرتے تھے اب اتنی تو نہیں کر سکتے، لیکن کم سے کم ان سب عبادات کا تسلسل برقرار رہنا چاہیے۔ مثال کے طور پہ اب پورا مہینہ تو روزے نہیں رکھ سکتے، لیکن جن نیک حضرات کو اللہ رب العزت نے ہمت دی، توفیق دی،